سلام تعنا هبلي زخبركم تخاتلتي DW International علتها وزينا حيزنا لكم قريبنا لنا نايلوم زينانا جقنا سراويتنا بزمزقبو زلو دموق زينا عوتينا كنجمر وبرتبقس كم تحزي ساينساو مبرقاو دلوم وكبس الكلة معبيتا بستتات كمار عدوم مرأي عملنت ودابيخا أو دفعم علل ملحظم يخوز خلقتخ جقنا سراويت التقراي كاب 23 كساب 27 مقابيت 2013 عام مرت بستفل علي عام فتات النابزانا تنكساقسو زنبرم 4 كفلات سراويت فاشستي أبي أحمد الدراعيموم عددا موتن مقصلتن بمقبار الدموق عوت كم زمزقبم والتهدراوي وحابك قال سراويت التقراي تقار لاي قبرت عدكان حبيروم كفلات السراويت 10 تغلتم 10 سلستم 24 حموشتن بدبداب نفرتن مدافعن تسنيوم كاب أنفتاتن دباقونام سلخلخان اندا مريم فريمان نابزانا نستنقسقسة صلاقي جقنا سراويتنا مكيتو بزفنو برقاوي مدقعتي بزقباء دكير ولو بزدمام حدشحن حموشتم إتن سالسان شمونتن واتهدراتن تموتوم حدشحن شعاتم إتن سبعان شمونتن دما قوسيلو ملو اتيز ترفة عنباخ سراويت دمام شرقو دقويلو هادي ملو جقنا سراويت التقراي نزي هزبين نابسابسة جزاوتين قاتلن زوفرت صلاقي يشال كساب زبل بمدر عم بركت زبلو نبرت صلاقي كم زقاتلن كم زمارخن والتهدراوي وهابق على سراويت التقراي تقار لاي قبر صادقان قريصوم ابزي كاب 23 كساب 27 مقابيت 2013 عام مرت زتخايدو وق سراويتنا فولي جقننت كم زرعي اتمو هابق على حابيروم يوم زي كم زيلون نحلهم جقنا سراويت التقراينا نزي هزب كبسابسن نبرتو كزمتن ناب حوزين زتن كساقسن حموشته كفلات سراويت ولك أملاخ إساس أفوركي كبيد قدعات بموراد ماي أبيلو ولوم جقنا سراويتنام نزي تهاندي دوز مزا حموشته كفلات سراويت ولك أملاخ إساس أفوركي فلما بممكاد سعيبو دمام بركاوي مدقعتي بمفناو نابزمزو كملس غيرو ولوم بزيزة العلا اتوم وررتي ننبعلوم يبالعلوم إذا كل سراويت ويانا أبي زنبر إيون نابلوم بتيز بتصحمو كعيد ينصرطلو كم زلو اتمو هابق على سراويتنا حبيروم يوم نايزي عوات ملو حبريتا مسبز حنا كنقربلكم ينام زي أبالي حدش ولدو زخونا من أسي تقراي مس نبارات تقارلتي آياتاتو بزقبا إناتنا بمن إنات واددن مستومنا ينويح عمتات والتهدراوي تمكرو زلوهم كل التسراويتات سلاقيقات إمو يفتسمو بزلو مستنكراوي عوات حيال فنان كمز تسمع من نسراويتنا دما باسم هزب تقراي عزوز مسكان زقربو والتهدراوي وحابق على سراويتنا حزون ادماز ألاءن سقاين هزبنا نمحتار من إساي تقراي اتي قبرو زلو قالسي أطلاخيروم حزون ناب سراويت تقراي نخصنبرن أكالزي تاريكاون هزباون قالسي نكخون والتهدراوي وحابق على سراويت تقراي تقار لاي قبر تصادقان تصاوعيت أقريبو ملوم وبرتبقس كم تحزي ساينساو مبرقاو دلوم وكبس الكلة معبيتا بستتات كمار عدوم مرأي عملنت ودابيخا أو دفعم علل ملحظم يخوز خلقتخ ناب كالقوت زيناتاتنا كنسكر حزب تقراي حيلتات وررتي تميت كم مسار حكوينات نمتقام يقبرو وزلو شرح نخفشلن تمزابلتي وغناتو نخنقلن بهراويان ودوات تقراي تساوعو ملو نتي زقات مورار بزحبر قلصمو نخمكتون اتوم ودوات تساوعيت أقربهم يوم فرم بهراويان ودوات تقراي بزعبا هلو كنتات سبقاوي قلولاو تقراي عملكيتهم زهابو ومقلتي كم سعب كنقربو كاب فورم بهراويان ودبات تقراي بزعبا هلو خنتاتن سبقاو قلولاون عملكيتو زتوهاب مقلتي أب تقراي زتعوجا أنصار مننتنا زقنعم هزبناي مبراسن تقراي كاب كارت عالمناي محخاخن ورار سعبو حيال سبقاو قلولاو أقاتمو يركب زوم وررتي نحسيان سبقاو نتن زي باللومن
ኣብ ጥፍኣትኻ ሃልዋቶም ከረጋግጹ ዝወፈርን እዮም ወረርቲ ህዝብና ንጥሜት ክቃልዓ ምእንቲ እኽሊ ከይኣከበ ኩናት ምኽፋቶም ከይኣክል ዝርካበን ዝተኣከባን ተኾናውን ናብ ሕድሕድ ቁሸት ኣትዎም ዘሚቶም እዮም ንጋፍ ከይህሉ ድማ ዝተረፈ እኽሊ ካብ ኣፍ ህዝብና እናሓደጉም ነቶም ዘርኢ ዘጽንቱ ዘለዉ ወታደራቶም ይቕልብዎም ኣለዉ ጥሜት ከም መሳርሒ ኩናት ናይ ምጥቃም መደቦም መሊኡ ንክዕወት ሓገዝ ህዝቢ ዓለም ናብ ትግራይ ከይበጽሕ ተዓጢቖም ይሰርሐለዉ ሰዓቲ ዘተንቀሳቐሰ ሓገዝ እንተሃልዩ ድማ ንሓይልታት ምክልኻል ትግራይ ትሕግዝዎም ኢኹም ብዝብል ስም ይምለሰሎም ዝተረፈ ብወረርትን ወታደራትን ተጨውዩ ናብ ኤርትራን ኢትዮጵያን ይግዕዝ በዚ ምኽንያት ብሚልዮናት ዝቝጸር ህዝብና ዝብላዕ ስኢኑ ደመና ሞት አንጸላልይዎ ይርከብ ክሳብ ሕዚ ኣብ መቐለ ኣክሱም ሽረ ሳምረ ኣበርገለ ዓብዪ ዓዲ ዓድዋ እንትጮን ካልኦት ከባቢታት ትግራይን ብኣማይት ዝቝጸር ህዝብና ዝብላዕ ስኢኑ ይረግፍ ኣሎም እዞም ወረርቲ ይትረፍ ሓገዝ ንህዝቢ ክባጻሕ ቀጻሊ ዘመነ ምህርትን ምኩላፍ ጥሜት ከም መሳርሒ ኩናት ንኽቕጽልን ኣርዑትን ነዊትን ናብ ምቅጻል ኣትዎም ኣለዉ መራሕቶም ድማ ይትረፍ ከም ዜጋ ክቖጽሮኻ ንጸገምካ ብብድዕን ባጫን ይሽቅጡሉ ኣለዉ ዝኸበርካ ህዝቢ ትግራይ ኣጋጢሙካ ዘሎ ኣደራዕ ብዓይነቱ ዝተፈለየን ከቢድን እዩ ወረርቲ ወይ ንሕና ወይ ህዝቢ ትግራይ ይነብር ዝብል ዕላማ ሒዞም ዝወፈር እዮም ስለ ዝኾነ ድማ ጥሜት ከም ካልእ ግንባር ተሊሞም ዓለም ዝሃበካ ሓገዝ ከይትረክብ ይሰርሐለዉ እዚ ሕሰም ብጽኑዕ ቃልስኻን ተጸዋራይነትካን ከምትሓልፎ ጥርጥር የብሉን ነዞም ጸገማት ሓገዝ ማሕበረሰብ ዓለም ዘይናዓቕ እኳ እንተኾነ እቲ ወሳናይ መፍትሒ ግና ኣብ ኢድካ እዩ ዘሎም ስለ ዝኾነም ካብ ዘጋጢሙካ ዘሎ ጸገም ንኽትወፅእ ኩለመድያዊ ቃልሲ ምግባር ናይ ግድን እዩ ክሳዕ ሕዚ ብዝገበርካዮ ቃልሲ ጸላእትኻ እኹል ትምህርቲ ወሲዶም እዮም ካብቲ ከም ህዝቢ ከብርሱኻ ዝሓሰብዎ መደብ ግን ኣይምለሱን ኣለና ዝበልዎ ኩሉ ሃፍቲ ንጥፍኣትኻ ብምውፋር ናይ ጥፍኣትካ መደቦም ኣበርቲዖም ክሰርሑሉ እዮም ኩለመድያዊ ቃልስኻ ዝያዳ ክትሐይል ናይ ግድን ዝብለካ ኩነት እዩ እዞም ሓይልታት ከም ህዝቢ ክትበርስ ይሰርሑ ስለ ዘለዉ ሙሉእ መፍትሒ ንኽመጽእ ቃልስኻ ኣብ ምውፃእ እዞም ሓይልታት ክተበርትዕ ይግባእ ንጻት እንተተዘናጊዕኻ እዞም ወረርቲ እንታይ ከም ዝገብሩ ኣርእዮምኻ እዮም ዓይንኻ ቋሕ ኣቢልኻ ነዞም ብምጥፋእ ዝኣምኑ ደማውያን ወረርቲ ክትቃለሶም ኣለካ ህዝብና ነቲ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ተመዛቢሉ ናብ ከባቢኻ ግዒዙ ዘሎ ወገንካ ትገብሮ ዘለኻ ሓገዝ ኣዝዩ ዘደንቕን ዘኹርዕን እዩ ንወገንካ ትገብሮ ዘለኻ ሓገዝ ኣጠናኺርኻ ክትቕጽለሉ ድማ ንላቦም እዚ ስራሕ ብዝተወደበ መልክዑ ክትገብሮ ድማ ንጽውዕ ዲያስፖራታት ትግራይ ብሳላኹም ቃልሲ ህዝቢ ትግራይ ዓለም ብዓለማ ክትዛረበሉን ወረርትና ዲፕሎማስያዊ ቅልውላው ከጋጥሞምን ኣኽኢልኩም ኢኹም እዚ ዓርሞሸሽ ስራሕኹም ሓገዝ ወሃብቲ ትካላት ሽርሕታት ወረርቲ ክፈልጡ ብምግባር ክትደግምዎ ንጽውዕ ህዝብና እዘጋጢሙካ ዘሎ ወራር ብዝሓበረ ቅልጽም መኪትኻን ወገንካ ከምቲ ጸላእቲ ዝደልይዎ ዝብላዕ ስኢኑ ከይረግፍ ውዳበታት ፈጢርካ በብዓቕምኻ ብምዕንጋል መንነታዊ ቀጻልነትካ ውሕስ ብሔራዊ ክብርታትኻ ድማ ኣረጋግጽ ጽንዓት ንዘይተርፍ ዓወት ፎረም ብሔራውያን ውድባት ትግራይ ሚያዝያ 1 2013 ዓመተ ምህረት መቐለ ትግራይ ዕጡቃት ሓይልታት ተስፋሕፋሕቲ ትምክሕቲ ኣምሓራም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ከተማ ማይካድራ ኣብ ልዕሊ ተጋሩ ዘስካሕክሕ ግፍዒ ከም ዝፈጸሙ ጋዜጣ ፋይናንሻል ታይምስ ሓቢሩሎም እቲ ጋዜጣ ኣብ መቐለ ዝርከቡ ተመዛበልቲ ብምዝርራብ ከም ዝጸብጸቦም ዕጡቃት ሓይልታት ትምክሕቲ ኣምሓራም ኣብ ከተማ ማይካድራ ንተጋሩ ብዘይንሕስያ ጨፍጭፎም እዮም ካብቲ ካብ ማይካድራ ዝተፈጸመ ጨፍጫፍ ኣምሊጡ ሕዚ ኣብ ከተማ መቐለ ዝርከብ ሰለሞን ሃይለ ስላሴ ዝተባሃለ ተመዛባሊ ዕጡቃት ኣምሓራም ንኹሎም ቅትልዎም ل7 ዓመት ንዝኾኖምን ትሕቲ 7 ዓመት ንዝኾኖምን ዋላ ሓደ ከይትምሕሩ ወድእዎም እናበሉ ንተጋሩ እንትጭፍጭፉ ከም ዝተዓዘበ ገሊጹሎም
بتين خلت معلتات زقتل ጨፍጫፍ 15 መሓዝቱ ከም ዝተቀተሉ ዝገለጸ ሰለሞን እጥቃት አምሐራም አካላት ተጋሩ እና ቆራርጹ ከም ዝረአዩን ተዛሪቡ እዩ ንሓደ ሰብኣይ ኢዱን እግሩን እና ቆራርጹ ክሳዱ እንትሐርድዎ ሪኤዮም አይቀተልዎን ከም ኡጌሮም እዮም ገዲፈምዎ ክሳቀ እዮም ደሌምዎ ብምባልውን ተዛሪቡ እዩ ገዛኢ ወልደ ሩፋኤል ድማ ካብ ማይ ካድራ ተፈናቂሉ ሕዚ ኣብ መቐለን ትርከብ እጥቃት አምሐራ በሰደፍ ብረት ቀጥቂጦም በካራ አብገጹን እንግድዑን ከም ዝሓረድዎ ሓቢሩ አስኢቡ ድማ ሻምበቆ ብረት ኣብ ኣፈይ ጌሮም በካራ ወጊኦምኒ ብምባል ሞይቱ እዩ ኢሎም ኣብ መንገዲ ሓዲገምዎ ከም ዝኸዱ ገዛኢ ገሊጽሎም ኣብ ትግራይ በወረርቲ ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቅን ጾታዊ ዓመጽ ዝበጽሐነ ደቅ ኣንስትዮን ኣብ ብርቱ አካላውን ስነ አእምሮውን ማህሰይቲ ከም ዘለዋ ተዛሪበን እተን ኣብ ሪፈራል ሆስፒታል አይደር ሕክምናዊ ደገፍ እና ተገብረለን ዝርከባም ግዳይ ዚ እኩይ ተግባር ዝኾና ተጋሩ ደቅ ኣንስትዮ ከም ዝበልኦም ድሕርዚ በፂሕወን ዘሎ መጥቃዕቲ ብምሕር ፍርሒ ካብ ስድራ ተሰዊረን ንኣዋርሕ ኣብ በረኻታት ዝጸንሓ ከም ዘለወንን እዚ ፍጻመ ዘይሐስስ በሰላ ከም ዝፈጠረለንን ተዛሪበን ኣለዋ ቪኦኤ ነዚ ዛዕባ አመልኪቱ ዘሰናድኦ ምድላው ከም ዝስዕብ ዳህሲስና ይለና ትግራይ ስላለው ችግር የሚሰቃዩ ሰዎች የሰሜን ዕዝ ጥቃት በሚመለከት ምንም አያነሱ ሰሜን ዕዝ እንኳን ተጠቀም ተዋረደ ሴቶች እኮ አሁን በወንድ የተደፈሩት የኛ ወታደሮች ግን በሳንጃ ተደፍረዋል እዚ ዘረባ ውልቀ መላኺ አብይ አሕመድ ምግሃስ ሰብአው መሰላትን ጥቃት ደቅ አንስትዮን እንታይ ማለት ከም ዝኾነም ፈጺሙ ናይ ምርዳእ አፋፍኖት ዘይብሉም ወይውን ክርድኦ ዘይደልን ምዃኑም በአንደበቱ ዝተዛረበና እዩ ደቅ አንስትዮን በዓመጽቲ ደቅ ተባዕትዮ ተተደፊረን ንቡር ከም ዝኾነም ኣብቲ መጻወቲኡ ገይርዎ ዘሎ ፓርላምኡ ተጠሊዑን ትዛረቦም ሕንከት ዝበሃሉውን ኣይተሰምዖን እተዕሪ ዝሕዝንን ናብ ፍጹም ውልቀ መላኽነት ምስግጋሩ ዘረጋግጽን ግን ካብ ፕሬዝዳንት ሃገር ክሳብ ላዕለዎት ሚኒስትራት ልዕሊ 50 ሚእታዊ ካቢኔኡ ደቅ አንስትዮ ኮይነን እናሃለዋም ጎይተን ደቅ አንስትዮን በዓማጻይ ወድ ተባዕታይን ተተደፊረን እንታይ ጸገመሎን ትብል ኩለን ተኣኪበን ዘጣቕ ዓንበር ወላ ሓንቲም ዓገብ ትብል ዘይምህላዋ እዩ ውልቀ መላኺ አብይ አሕመድን ፋሽስት ኢሳያስ አፈወርቅን ናብ ትግራይ ዝለኣኽዎም ወተሃደራቶም ኣብ ቅድሚ ሰራዊት ትግራይ ጠጠው ክብሉ ዘይኽእሉም ግን ድማም ነቲ ዘይተዓጠቐ ህዝቢ ናብ በሳበሱ ዝውዕሉ እዮም ብፍላይ ድማም ምዕማጽ ደቅ አንስትዮን ከም ሓደ መሳርሒ ኩናት እናተጠቐሙም ኣብ ልዕሊ ደቂ አንስትዮ ትግራይ ዘብጽሕዎ ዘለው በደልን ግፍዕን ማዕለያ ዘይብሉ እዩ ንሎሚም ካብተን ግዳይ ጾታዊ ጥቕዓት ዝኾና ደቂ አንስትዮ ትግራይ ጋዜጠኛ ቪኦኤ ኣብ ሪፈራል ሆስፒታል አይደር ረኺቡ ካብ ዘዘራረበን ንገሊአን ክነቕርበልኩም ፈለማም ኣብ ዞባ ማእኸል ትግራይ ከባቢ ተንቤን ነባሪት ዝኾነት ቡንን ሻህን እናሸጠት ናብረኣ ትደፍእ ዝነበረት ጓል 23 ዓመት ምስ ጋዜጠኛ ቪኦኤ ዝገበረቶ ወግዒ እኒሄም أنا بناء إفتراء وتدرات الرفيرة خلت يوم نيرو مشت ينيرو 10 ساعات كابي داشة هي الصراحة هذه كوماند بوست للنور أتو ينيرو ساعات سو كاو شاين ستي نايلهم يوماتهم تحدث سيبيلي جيرو خدان تينا وتدرات جواري أنا جاكرهم بتناي عدمني وحكي فليز ولا أنت نجاكرانيو كافتناتنا وتصل ولا نجاكراس لزخنا بتنا جاكراي أنا يخون يومي لحسيوية أم حرج ناس نجاكراي نورومي فينا فلحلنا جري لومني الشيء لبنا أنا فلح خنيرة كاو صنح حلو تحدث برع سيب بالوصي الدحري سحوه كاو وصي لله بدقة تايتهم تناقروا يفلتي كاو تحداتو تحدوصي وخيرو مجمع أفراريحني من دمسكي تسمعي قال لي شو قلتني رو تحدث كاو شي لعن لستركم إلى كاو خدان قوسي منها مسألني فارحة كبكم استمر خبز فيتي وقعوا دياني كاو الصهم ويقيروا مستقادة لا في ستوهي لم تسواويهم لا تحداتو تحدوصي وخيرو لو زي قدم زي ورحي أبرخاص أنحي كتماكي من قد تعاطي نيرو كأو خاف نعم كرة اللغة بتعميل فرح نيرة من الوقت خلاص قاعد بس إحنا لا يخوننا ولا تحواقو كبيت سوي خوانا كمان نمزت حبي نيرة أو زي فلتو بوتا مالتي بحر جيزي إن نيجيريا هكمنا قبر الليل حاجزون قرشي إنه توصلنا ساعات لأوصي فاوس أنا هي أولا سكا حكمنا خطوط أنحن دومي لنا نيرة أنا نزنا أمورات سنكسني إني أكون اللغة بك اللغة سمعتنا تسمعني وزي إني وحزم سحواتي عتي مالت تحسس إسرائيل شانتك يهم وينا
ካልእቲ ግዳይዞም ካብ ሰብኣዊ ባህር ወፂኦም ናይ ኣራዊት ባህር ዝተላበሱ ወተሃደራት ውልቀ መላኽ ኣብይ ኣሕመድን ፋሽስት ኢሳያስ ኣፈወርቅን ዝኾነት ጓል ኣንስተይቲ ድማ በዓል ቤታም ወተሃደር ብምዃኑ ኣብ ዞባ ምብራቕ ትግራይ ከተማ ዓዲግራት ኣብ ወተሃደራዊ ካምፕ ንነዊሕ እዋን ከም ዝተቐመጠት ትዛረብ ዝበፅሓ ጥቕዓት ድማ ከም ዝትገልጾም أنا بمسارته كامبو عدقرات يزنبر نيرا مس مكلاكيا مالتيو بعد جزاي تقراوا أيو ناب سلام أسكباي ناب سودان عد هيدو ودحري هادي ناب بيت سب كيدنا وكالي عدي مترشا جزاي يفتش له يوصل له مثلا أنا نبرتي كدحني لا تاخدكم فتشكم ويلت حالافي ورقتي يوم سالستنا مكلا خال سراوي حدا إرتراوي دفيرو مني نايتبع سراوي مخانم نيترا سراوي مخانم بخم يرفلتكم يفلت أمي سجمر توم ناي مكلا خال سراوي مسأم 10 شجت عام استقامت كيف بينيرا ولا بعلاتهم يكونوا أزرارهم كدانهم ناتاتهم يو فمؤذن وروز يوم قالوا يوم مزيم فنا إرتراخ يا كدانو خالي عينتي بملكعون فلت يو تم سلست دفيرهم مسكدو بس مزيم إسرائيل خلا درجة لانزي درجة ميت أيليو تقرنيا تزاريو قد في النخيجو تجزي 11 سلس نيرو ونقط ذكره بتعمل زجنني نيرو يا ودحر 11 سلسة تدنا جيت حميمي نيرا ولا ديتي أن بقولين حكمت نيرا عند بلاش كتناقرش بتأيد ساهم بسانجرو من قرارة إيش ولنا بيتسووني نجاركم أو حقوي نيرني وديقاي أو حقوي حامي منيرة دحريو ورا هسبيتال كتبت الجيرة مولي نايسنا أمره تجرون سلزنا ورنس نايسنا أمره كمنا نردي نخبر لا يرمي فرس حفون يومني أو زندا ترد أخنيرة هذا جاهر مسكين دحني أروح هذه أب موداتام نبارنتا أب زوام مبرق تجراي كتما وقرز خنت قالن ستيتيم زبط عامس نجازت إنيا VOA تزاربهم نسام أب دما فيروس HIV AIDS كم زلوا فليتام مكلاخل مدحانيت النواسدت كم تنبر ولا كوانت نجرتهم نت مدحاني توسيدهم نعاون دفيرموا كم زخدهم تزارب أنا نايبعل الناس يسرح الناس سرح يسرح نتخلق جدي تجزا كفتم أتيمني كفتم كأتمنى خلوا من نجار اللي كلهم كلهم أنت هاي من مزي اللي لهم كفتم ونراي أتيم يا تزجبر جرام مرحين تتكلمت عن إتشابي بعرفهم تأخذوا خلهم بعرفنا إتشابي مرحين اللي كانوا وصلوا لهم فتشهم لا وصلوا معي نشد استور حمتي نرا نحن تورحي أقول لي نحن مستور حقهم وصلوا ما لهم هو فردي فريرم لي بحثيرنا عي كفتز جورنس لي الملك أنا أبزية خمسة أسكن كان زبحل قفعتات رئيس معي فلت زيرقن يا كندي نيرم نايم تاو تدراتهم يرتراتهم حلو دخرن يبلو نيرم ودي اسمره حدا عاود باصع يبلو ولا سوق امينه تصاو نيرم من معايت انا حكمنا يرخو كشاو مخنياتو اسبيتال وقرون ايسرح نيرو قطام ستري كم زهم زي رخيبه خبلا خلخ دم فسن نيرا دحري حكمنا حيزاتنا خيدا بفلاي ابل علي دك انستيو تግራይ بحفشا ድማ ኣብ መላእ ህዝቢ ትግራይ ዝበፅሕ ዘሎ ግፍዕን በደልን ደውን ምባል ሓደን እንኮም ማረፅን ጥራሕ ኣለዎም ኣብ መሬት ትግራይ ዕድመ ዞም ወረርቲ ሓይልታት ክሓፅር ምግባር ጥራሕ እዩ እዚ ንምግባር ድማ ኩሉ መንእሰይ ትግራይ ኣብቲ ዝካየድ ዘሎ ፍትሓዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ተሰሊፉም ዕድመ ዞም ወረርቲ ሓይልታትን ምሕፃር እጃሙ ከወፊ እንተኽኢሉ እዩ መንግስቲ ኣሜሪካ ኣብ ትግራይ በዘሎ ሰብኣዊ ቅልውላው ከም ዝተሻቀለ ብምሕባር ጥሜት ንምክልኻል ልዕሊ 152 ሚልዮን ዶላር ተወሳኺ ሓገዝ ከም ዝመደበ ኣፍሊጥሎም ጋዜጣ ዴይሊ ሜል መንግስቲ ኣሜሪካ ኣብ ትግራይ በዘሎ ሰብኣዊ ቅልውላው ከም ዝተሻቀለን እቲ ኩነታት ካብቲ ዘለዎ ዘተሓሳስብ ደረጃ ከይገድድ ሰፊሕ መጠን ዘለዎ ህጹጽ ሓገዝ ከም ዘድልን ምሕባሩ ጸብጺብሎም ዓለም ለኸ ማሕበረሰብ ሰብኣዊ ሓገዝ መሃብ ጽራሕ ዘይኮነስ እቲ ሓገዝ ናብቶም ዝተጸገሙ ወገናት ብትኽክል ምብጽሑ ንኽቆጻጸር ወሃብ ቃል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ነድ ፓሪስ ኣተሓሳሲቦም ኣለዉ ብኻሊእ ዜና ኣሜሪካ ኣብ ትግራይ ሓደጋ ጥሜትን ምክልኻል ልዕሊ 152 ሚልዮን ዶላር ተወሳኺ ሓገዝ ከም ዝመደበት ወሃብ ቃል ነድ ፓሪስ ኣፍሊጦም ኣለዉ እዚ ሓገዝ ንቀረብ ምግቢ ማይ መድሓኒትን ካልኦት ኣገደስቲ ዝኾኑ ቀረባትን ከም ዝውዕል ገሊጾም ኣለዉ በዚ ሓገዝ 4 ሚልዮን ህዝቢ ንሰለስተ ኣዋርሕ ምምጋብ ከም ዝኽእል እውን እቶም ወሃብ ቃል ሓቢሮም ኣብ መወዳእታም ኣብ ትግራይ ብዝወልዖ ኩናት ሓፍ ዘይብል ወተሃደራውን ዲፕሎማስያውን ስዕረት ዝተጎልበበ ፋሽስቲ ኣብይ ኣሕመድ ኣብ ውሽጢ ሓፂር እዋን ተወሳኺ መሳሰይ ወይ ድማ ላቢስት ከም ዝቆፀረ ተፈሊጥሎም
ፋሽስቲ አብይ በዝወረዶ ኩለ መዲያዊ ስዕረት አብ አቅል ጽበት ኮይኑም አገርገር አብ ዝብለሉ አብ ዝሕዝ እዋን በወርሒ $45,000 አሜሪካ ዝኸፍሎ አሜሪካዊ መሳሰይ ከም ዝቆጠረም foreignlobby.com አመልኪትሎ ምሕዳር ጆ ባይደን ማዕቀበ ከይገብረሉ አብ ዝለዓለ ስግኣት ዝርከበ ፋሽስቲ አብይ ካብቲ ኣትይዎ ዘሎ ዓሙቕ ቅልውላው ገለ ሓገዝን ተረኸብኩ ብዝብል ተስፋም ሆላንድ ኤናይት ምስ ዝተባሃለ ትካል ውዕሊ ከም ዝኣሰረም እቲ ዜና ሓቢሩ እቲ ፋሽስታዊ መንግስቲ ቅድሚ ክልተ ወርሒ ድማ ኣብ ወርሒ $35,000 ዝኸፍሎ ተመሳሳሊ ትካል ኣሜሪካ ከም ዝቆጠረ ዝዝከር እዩ እዚ ከም ዝሉና ሃሎ ኡጋንዳን ግብፅን ንወተሃደራዊ ስለያ ኣብ ዝምልከቱ ጉዳያት ሓቢረንን ክሰርሓ ከም ዝተስማምዓ ሮይተርስ ጸብጺብሎ ክልቲአን ሃገራት ኣገደስቲ ዝኾኑ ወተሃደራዊ ስለያ ዝጥምቱ ሓበሬታታት ንምቅያርን ኣብ ሩባ ኣባይ ሓቢረንን ንምስራሕን ከም ዝተፈራረማ እቲ ዜና ሓቢሩሎም ኡጋንዳ ኣብ ሩባ ኣባይ ንነዊሕ ዓመታት ቀንዲ ደጋፊት ኢትዮጵያ ዋላ እኳ እንተነበረት ፋሽስቲ አብይ ኣብ ሩባ ኣባይ ብዝኽተሎ ፖሊሲ ግና ሕጉስቲ ብዘይ ምዃና ንኢትዮጵያ ገዲፋ ምስ ግብፂ ሓቢራ ምስራሕ ከም ዝመረፀት እቲ ጸብጻብ ወሲኹ ኣመልኪትሎም ባርከ ዝኸበርኩም ተመልከትና ጅግና ሰራዊት ትግራይና ብዘመዝግቦ ዓወታት እንኳዕ ደስ በለና እናበልና ሎሚ ዝሓዝናዮ ዜና ኣብዚ ንውድእ ብተመሳሳሊ ዜና ደጊምና ክሳብ ንጋነ ሰላም ትግራይ ትስዕር دم بفاشست الدار رحمي وزحوت بدم تلمي وبس عود قال لا تقرا
خبلو مشحرحرة قال لا تقراي مشحرحرة يقومش تعود قال لا تقراي أدي خبلو مشحرحرة قال لا تقراي مشحرحرة وبس كده وصح الفوز مرة درابي بلاد كمار السنة مسكرة زميرو حايلي فاششت من متبسحين تنكتك متسعن تفرحين عانوي من متهدفين ومش تعود قال لا تقراي عدي قبله مشحرحرة قال لا تقراي مشحرحرة جمعين عديه جمعين عديه كتفة ثلاثيه عود كتفيه نحنا نعدينا كتفة ثلاثينا عود كتفنا جمعين عديه كتفة ثلاثيه عود كتفيه نحنا نعدينا كتفة ثلاثينا عود كتفنا جمعين عديه جمعين عديه جمعين عديه جمعين عديه كتفة ثلاثيه عود كتفيه كتفة ثلاثيه عود كتفيه نحنا نعدينا دمنا نعدينا كتفة ثلاثينا عود كتفنا جمعين عديه جمعين عديه كتفة ثلاثيه عود كتفيه دمنا نعدينا كتفة ثلاثينا عود كتفنا